بسم اللہ الرحمن الرحیم ٹاٹھو بچو تھے سے جانا نظر آز گو ڈیٹ 8th of June 2021 سون کلاس چھ آز فورتھ پرائمری سبجیکٹ اردو ٹاپک چھ کہنا بڑوں کا مانو کیا چھ کہنا بڑوں کا مانو تھا سے نظر جانا ماں باپ اور استاد سب ہیں خدا کی رحمت دپا مول موج تو استاد یہ خدائے سن اخ رحمت آکس بچہ سز خاطر حیرو کو ٹوک ان کی حق میں تمہاری نعمت دپا مالس ماجہ اس نصیحت اس ڈانٹ ڈپٹ یہ پن بچن کران یہ ام سندس حقس من نعمت اخ رحمت اخ مل سا دپان شرا مالس ماجہ ہن لت گئی بت حیرو کو ٹوک ان کی حق میں تمہاری نعمت کڑوی نصیحت تو میں ان کی براہ ہے امرت دپان ام تم مطلب نصیحت کران کن سات بےزدی بچس کران تت مزہ امرت تت مزہ رحمت تم سندس تر نصیحت مزہ امس بچہ سند بلائی خاطر نہ کہ زد ستھن چاہو اگر بڑائی کہنا بڑوں کا مانو دپان اگر پن اچھائی چاہان چھ پانس کی بنن یسان چھ مالس ماجہ ہن نصیحت زٹھن ہن نصیحت گھس ہمیشہ مانن ماں باپ کا عزیزو مانا نہ جس نے کہنا دپان مالس ماجہ ہن نصیحت یم نہ مون یا مالس ماجہ ہن کانہہ حکم یم نہ مون دشوار ہے جہاں میں عزت سے اس کا رہنا دپان تمس بچس اللہ تعالیٰ پتہ ذلیل کران دنیاس پہ اس مالس ماجہ عزت تھائے اس مالس ماجہ ہن نصیحت مانہ اس تہندس نصیحتس پہ پکہ تم سند عزت ست روزن دنیاس مز کران اللہ تعالیٰ پتہ مشکل ڈر ہے پڑے نہ صدمہ ذلت کا اس کو سہنا دپان ڈر روزان پتہ امس مالس ماجہ یمس گوس نہ کان صدمہ پیون یمس گوس نہ کان بے عزتی گژھن دنیاس پہ اس مالس ماجہ ہن مان چاہو اگر بڑائی کہنا بڑوں کا مانو تم کو خبر نہیں کچھ اپنے برے بلے کی دپان امس شرس پتہ امس سات یہ لکٹ امس پتہ کیا صحیح کیا غلط لہٰذا پز امس مالس ماجہ ہندس پہ یت حکمس پہ پکن تہذ مرضی پہ پکن تہد نصیحت مانن جتنی ہے عمر چھوٹی اتنی ہے عقل چھوٹی یوتھ یہ بچہ لکٹ ایسا ام سز عقل تہ کم آسان ہے بہتری اسی میں جو ہے بڑوں کی مرضی دپان بہتری تھی مز آسان ون زن ون مول موج امس بچس دپس آز گئی زین اور سکول کہین آز یت حالات خراب یہ بچہ مان کہین یہ وت نیر نتیج نیر امس گھس ہوتت وتہ پہ کی امس مش پتہ آسان صحیح کیا غلط کیا لکٹ آسان ام سز عقل تہ کم آسان لہٰذا پز امس مالس ماجہ ہندس ات نصیحتس پہ عمل کرن اکس ہمیشہ اکسی نی ہر کنس بچس چاہو اگر بڑھائی کہنا بڑوں کا مانو اگر بچہ پن بڑھائی چاہان مالس ماجہ ہن بڑین ہن زٹھن ہن گژھہ ہمیشہ مانن چلو جی.